گوادر ءَ بے آپی ءُ بے لینی ءِ ہلاف ءَ حق دو تحریک بلوچستان ءِ ذمہ دار ءُ گوادر ءِ لس مہلوک ءِ زہرشانی میرین ڈرائیو پہ روگ ءُ آہگ ءِ ہاترا بند کتگ ءُ نشتگاں۔ زہرشانی کنوکاں پبلک ہیلتھ ءِ دپتر ءَ وہدے کہ سر بیتگاں، محکمہ پبلک ہیلتھ ءِ ذمہ داراں وت وتی مین گیٹ کل جتگ ءُ بند کتگ۔ حق دو تحریک ءُ گوادر ءِ مہلوک اے وہد ءَ میرین ڈرائیو ءَ مکمل بند کتگ ءُ ننداک دئیگ ءَ آیاں۔ آہانی گوشگ انت کہ داں مئے آپ ءُ لین ءِ جیڑہ ہلاس کنگ نہ بیت، مئے ننداک یکشل ءَ برجاہ بیت۔ مرچی تحریک ءِ راہشوناں گوں سٹی نیوز ءَ تران کنان ءَ گوشتگ ات۔ مروچی مئے اے دھرنا کہ ما حق دو تحریک ءِ قیادت ءَ نشتگیں میرین ڈرائیو ءِ سرا، ایشی سبب گوادر ءِ توکا، ضلع گوادر ءِ توکا خود ساختہ یک آپ ءِ اور بجلی ءِ یک بحرانے پیدا کنگ بیتا۔ بجلی ءِ حوالے ءَ چہ بھی غیر اعلانیہ لوڈ شیڈنگ، لوڈ شیڈنگ ءِ بھی ٹائم ٹیبل است ایں، یہ چہ علاوہ غیر اعلانیہ لوڈ شیڈنگ بھی مسلسل بیگ ایں۔ اور ہمے رنگا پوریں ڈسٹرکٹ گوادر ءِ توکا اورماڑہ ءَ بگر تاکہ جیونی ءَ تک یک خود ساختہ آپی بحران ءَ، حالانکہ سجیں مئے ڈسٹرکٹ گوادر ءِ ہمینچو ڈیم آں آپ ءَ چہ پل آں، انی سیلاپی طوفانی بارش بیتگاں، آپ سک باز ایں، بلے کدی فیول ءِ نام ءَ استیں مردماناں پریشان کنگ ءَ آں، آپ نہ دیگ ءَ آں، کدی استیں بجلی ءِ نام ءَ، و کدی مختلفیں وجوہاتاں بنیاد ءَ استیں اے نااہلیں افسران کہ مئے سرا مسلط آں، اے آپ دیگا نیاں۔ تو آپ انسان ءِ بنیادی ضرورت ہے، ظاہری گپے یکے بے آپی ءَ وہ زندگ بیت نہ کن۔ تو اے دور ءِ توکا ہم مزنیں مزنیں دعویٰ کناں گوادر ءِ سرا کہ سنگاپور ءِ مستقبل ءِ دبئی ءِ و نزاناں پلانی، بلے ما آپ ءِ و بجلی ءِ واسطہ احتجاجاں مجبور۔ حق دو تحریک ءِ مرچیگیں دھرنا پبلک ہیلتھ ءِ نااہلی ءِ خلاف ایں کہ پوریں ڈسٹرکٹ گوادر ءَ پبلک ہیلتھ ءِ نااہلی ءِ وجہ ءَ چہ آپ نہ رسگ ءَ ایں۔ ہر وقت کہ ما رویں گوشی پیول نیست، پیول بھی نے اور بجلی بھی نیست، بجلی پیول کہ نے مارا آپ نہ رسگ ءَ ایں۔ اے گوادر جو ہستے میگا سٹی، گوادر سنگاپور دبئی ایں، لیکن مردم تلوسگ ءَ آں پہ آپ ءِ واسطہ۔ مرچی دوشنبے روچ ایں اور ویکینڈ ڈے ایں کہ ما اتکگیں۔ ادا پبلک ہیلتھ آفیس ءَ دو تالا پیسرا چہ لگتا، لہذا ما میرین ڈرائیو پہ اتکگیں۔ باقی قوم، عوام، مئے گوادر ءِ مخلوق ءِ واسطہ مئے سروس روڈ بھی اوپن ایں اور دومی سائیڈ بھی اوپن ایں۔ ما اے دھرنا داتا صرف اور صرف ہما ادارہانی خلاف، ہما ادارہانی نااہلی ءِ خلاف۔